هلو هاڻي عقل اهو ٿي نه چوندا آهن ته مسيت ٺٿي ناهي انڌن اڳي زور ڀريو آهي. اڙي پڙهان پٽان مان کٽان ته سهي توکي ڏيندم نه سينيٽري جي نوڪري ڏيندومانء نه. ها سينيٽري ورڪر ڏيندومانء ڪندومانء منهن ڪارو. هاڻي عقل اهو ته صفا چٽ آن. رک هاڻي فون توکي 50 چڪر ڪر واٽس اپ تي ڪال ڪر نه. اڙي هي فون ٽريس ٿيندي آ رڪارڊ ٿيندي آ چريا ڀينگ. رک هاڻي رک مرد وارا. ماڻهو صفا بي سمجهن يار. هي ڪيئن ڀلا وٺي آيو آهان. رئيس هي فضيلت بيگم آئي آ. نه سدا اچي اکين تي اسان جون اکيون ٿڌيون ڀلي اچي سدا اچي ڪيئن آئي آ. وسائي وياجيء جي گهر واري آ. اڇا وسائي وياجي گهر واري آ. نه نه سائين اسان بلڪل هوندي ڇو اسان جي اکين. مان توڏي دانهين ٿي آئي آن، مان کي سهراب وٺي آيو آ ۽ سهراب شاهد آ. منهنجي بجلي ڪٽي پئي آ 15 ڏينهن آ. تار ڪٽيس سائين. ها؟ تار ڪٽيس مٿان پول. تار ئي پول مون ڪٽي ويا. اٿئون ڪٽيائون. پول مون ڪٽيائون. اٿئون پول مون ڪٽيائون. پول مون ڪٽيائون ها. واپڊا وارن جو چوڻ آ ته هيء ڪنڊي تي ڪم ٿي هلائي جڏهن ته هن جو ميٽر به لڳل آ، 1.5 لک بل آيو آ اها نه ڀري سگهي آ ته هن جي لائين ڪٽي ويا. توکان ميٽر ناهي لڳل ڇا؟ ميٽر لڳل آ پر مان بل ايترو هڪڙي پکي جو 2 2 لک اڍائي 2.5 لک مان ڪيئن ڀريان؟ هاڻي وڃي پهتو آ اڍائي لکن تي، مان ڪاڏهون بل ڀري سگهندس؟ هاڻي ڏس نه هڪ عزت واري مائي آ نه هاڻي اها ڪيئن قرض لاهي ايندي اڍائي لک روپيا؟ پوء هن کي ڇا چئو وسائي کي چئو ته ڪو منهن ڏي نه. ڪمائي ئي نٿو نڀاڳو، ستون ڏينهن اٿس گهر ئي ڪونهي ڪو. ٻڌئي وتي ٿو هت هت رهندو هوٽلن تي ماڻهو ڪڍ اٿس خبر ٿي وياجي آ منهنجي قسمت. چئي ٿو سائين اهو ايشيا ڪپ ڏسڻ ويو آ، ميچ ڏسڻ ويو آ وسايو وياجي، اتي ڪو سٽو لڳايو اٿئي. اڙي لرڙو آ نه. ٽڪي هڪ جو لرڙو آ نه، عقل اهو دز چئي ٿو مان ويٺو هجان گرمائي ماري ڪمائي، هاڻي هي هن جي عمر آ وڃي فيڪٽرين تي وڃي ڪمائي. هاڻي مان جائي به ڪيئن ڪمائيندس؟ نه نه تون ڪجهه نه ڪر، تون هيڏي تون هتي مان وٽ ويهي رهه هتي. هاڻي رئيس سائين. تون هتي مان وٽ ويهي رهه بس تون نه وڃ هوڏي وڃ ئي نه. توهان وٽ ڪيئن ويهي رئيس هاڻي ائين ڪيو توهان فون ڪيو ڪنهن کي فون ڪيو ته هن جي لائين لڳي رڳو. مان سوچيو وجهي ڇڏيان هيڏي پنهنجو گهر ڏي هل في الحال ڏيانء عارضي طور. منهنجي بجلي صحيح ڪرائي ڏي مون کي ان کي فون ڪر تون وڏيرو آن چڱو مڙس آن ڇا جو تون وڏيرو آن. هل في الحال منهنجي حڪومت نه هي نه هل في الحال منهنجو نه ٿي ٽڪي جي نه ٿي هلي. توڏي مان اڳي به آئي هيس جڏهن تنهنجي حڪومت هئي تڏهن به تو وٽ ڪا شيء ناهي ڇڙا ٿي حوال مان چوانء ٿي پٽڪو لاهي ڪنديمانء ڌوڙ مان کي سهراب وٺي آيو آ هي مان گواهه وٺي آئي آهيان. نه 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 سڄي ڳالهه مان. سائين هن پريس ڪانفرنس به ڪئي، ميڊيا کي به گهرايوسين، رپورٽر به آيو پر ان سان به ڪجهه نه ٿيو، توهان جا هٿ ڊگها آهن، وڏي ڪنهن آفيسر کي فون ڪيو. نه نه هٿ واقعي مانجا هٿ ڊگها آهن. فون ڪيو ڪنهن. مان جيڪي رڙيون ڪيون هن نه مان کي خبر آ، مان هو امتياز چانڊيو او شوڪت زرداريء تائين مان رڙيون ڪيون تم ته منهنجي لاء ڪو آواز اٿاريو منهنجو ڪو بلو ڪيو. ان رکي پوسٽ چي ته ڊي سي ڇڏ ڇڏ مان وسائي the call. Hello وسايو. وسائي کي ڇو ڪال ڪيو. اڙي هن ڳالهه ته ٻڌ. هي مائي تواري رڙيون ڪندي ٿي وتي. هن آنڌاري ۾ گهر ۾ رهي پئي آ. بجلي ڪٽي ويا آهن. تون اتان ميچان ڏٺو پادر هڻائي منهن ۾. هاڻي مائي ها پر مائي هتي ويٺي آ مان وٽ. ميچ ڏسڻ ويو آ شايد آفريدي سان گڏ ويٺو آ. هاڻي هاڻي چوان آفريدي کي فون ڪيان هڻي پادر زال ڇڏي ڀڄي ويو آ. هن کي چيو تون ڪماء. هي هاڻي ڪمائيندي. هي عمر آهي ڪمائڻ جي. هن عمر ۾ هي پوڙهي ڪو ڏنگ ڀڄي ڪو ڇا ته فيڪٽري ۾ ڪيئن ڪمائيندي. ريس ڪنهن واپڊا جي آفيسر کي فون ڪيو نه وسائي کي ڇو فون ڪئي اٿو. واپڊا نه مڃيندا ته نه مڃيندا. هاڻي مان پٽ هاڻي توکي ڳالهه چيو. ٻڌو هاڻي تون ڀلي پنهنجي ڪنهن ڏي وٺي آيو آهان مون کي سهراب هي ڇا جو وڏيرو آهي مان چيو منهنجي تار ڳنڍرائي وسائي ۾ جو غيرت مان ڳنڍيان ٿو نه مان ڳنڍيان ٿو نه من ڳالهه ٻڌ نه هاڻي تون هيئن ڪر تون رهو مان وٽ تون هن ڏي وڃ ئي نه. وڏيرا پناهه ڏيندا آهن نه. نه ته مان تو وٽ ڇو رهان؟ تنهنجون مايون ڀڄي ويون ڇا ته مان تو وٽ رهان؟ پناهه ڏيندا آهن. چري ته مان وڏيرو آهيان، مان ته پناهه ڏيندو آهيان. نه مان کي اها پناهه نه کپي، مون کي تون بجلي هڻائي ڏي، مان کي اها پناهه نه کپي. مان کي خبر آهي پناهه جيڪا ڏين ٿا وڏيرا، اڄوڪن وڏيرن جي به مون کي خبر آهي ته جس طرح توهان معتبر هو، خانداني آهيو، مان کي سڀ خبر. مان تنهنجو بندوبست ڪيان ٿو، ٻن ٽن ڏينهن ۾ تنهنجي مان تيار ڳنڍائيندس. هاڻي ڪانه مان هن کي جلدي ۾ نه ڳنڍيندا. هاڻ تون هيئن ڪر. هلو ته هن ڪمري ۾. ڪمري ۾ ڪيئن رهيس؟ بابا چريو آن هي ته هي حال آ هتي ته مهمان ايندا مرد ماڻهو ايندا ته ڪمري ۾ هلي ويهه اي سي. حويليء جي ڪنهن ڪمري ۾ هلي ويهه. ها ان ۾ هلي تون ويهه اي سي هلئي ٿي. مان ڪمري ۾ نه ويهندس تون فون ڪري مون کي هاڻي بجلي ڳنڍائي ڏي هي سهراب پاڻ بيهندو بيهي منهنجي لين هڻائيندو. هر ڳالهه کي سمجهڻ عقل ريڙهي ته ناهي جو چوندان ته وات ۾ کارائي ڇڏيانء. هاڻي جڏهن چوان ٿو ٻه ڏينهن لڳندا ته لڳندا نه. توهان هيئن ڪيو نه سائين پنهنجي هن آفيسر کي فون ڪيو هن فون تان ڪيوس. ڇا چوانس؟ نمبر آهي جي تون چئين مان چوانس. توهان جو دوست آهي ان کي چئي ٿو ڏي تون لائين ڪيئن ڪٽي آهي هن جي. ويستو ڪيانس. ها ويستو ڪيو توهان جي مهانڊي هيو جيڪو آفيسر ان کي چئوس تنهنجي همت ڪيئن ٿي پوء ڇا ٿو چئي. اڙي هلو. اڙي هي ديدر. ها. اڙي توکي شرم نٿو اچي تون هن جي لين ڪٽي ويو آهين هن جي مائي جي. ڪنهن جي ڏي؟ هي مائي جيڪا آهي وياجي واري زال. تون ڪير ٿو ڳالهائين؟ مان پاڻ چڱو مڙس ٿو ڳالهايان پوزٽ خان مونکي نٿو سڃاڻي پيو. چڱو مڙس آ پنهنجي پاڙي جو هوندي رکبو ته رکان چنبا اچي ڪري تنهنجي به لائين نه ڪٽيا رئيس ٿيو آ پوزٽ خان تنهنجي به ڪٽيا چوري ڏي اي سي نه هلايو حويلين ۾. ڪنهن؟ ڪنهن هلائي؟ ڪنهن هلائي؟ ڪڏي ته قبضو هلائي. ڪنهن هلائي؟ بند ڪر پر اسان اڳي ته گرمي ۾ بيٺا آهيون تي ٽرانسفارمر نه لاهي وڃان تنهنجي پي ايم ٽي لاهيندو مانء تنهنجي. چڱا ماڻهو بيستو نه ڪر لوسي لوسي. ڇا ڇا ٿيو سائين ڇا ٿيو؟ هي چي نه ڪڍيندو مان دٻ پٽيمانس. ها. ها چي نه ڪڍيندو هاڻ دٻ پٽيمان ڏٺو نه. معنيٰ ايڏو به ڪم نه ٿيو. ها دٻ پٽيمان پاڻ. فون مان آواز نه پيو اچي ٻاهرون جيڪو وڏيري جي عزت ڪيائين ان جيڪو نه نه واري ڳالهائي. ڊڄي ويو هو ڊڄي ويو. مان اهڙي دٻ پٽيمانس هاڻي هاڻي مان جهڙو ٿيو هاڻي نه ڳنڍيندو ساڙ کان هاڻي جهڙو ٿي پيو هاڻي تون ٻه ٽي سمهه هلي ڪري هل تون هل سمهه. ڪاڏي سمهي سائين؟ گهر هلي سمهه آرام ڪر ٿڪ ڇو مان آرام ڪيان سمهان هلي مان چوان ٿي گهر وٺي هل مون کي اوڏانهن مان اوندهه ۾ چڱي آهيان مان بيستا ڪنهن جاء جا بي حيا وڏيرو آهان وڏو تون وڏيرو آهان اهڙا لوسي کوڙ وڏيرا مان ڏٺا مان چوان ٿي هل سهراب هل هل ته داغي نه مڄائين بي حيا. ايڏي عزت ڪيون سا پوء به نه وڻي عزت ڪر به نٿي وڻي چيو مان سچ وجهانء ان ۾ پنهنجي بورڊ ۾.